السلام علیکم۔ میاں سیف اللہ ٹبی سولگی توں گزارش کریندا میں، میݙا تعلق جیڑھا ہے زمیندارہ فیلڈ نال ہے۔ تے اوں سلسلے اچ اساں مطلب ہے ٹربائن لائی ہوئی ہے موضع واہ سیدان اچ۔ اساں حکومت پاکستان کوں مطلب ہے گزارش کریسوں کہ بجلی جیڑھی ہے اتھاں مطلب ہے اساکوں یک مشت کٹھی ݙتی ونڄے، جیڑھی لوڈ شیڈنگ ہے اونکوں مطلب ہے علیحدہ مطلب ہے کیتا ونڄے، تاکہ جیڑھا مطلب ہے گھنٹہ گھنٹہ مطلب ہے لوڈ شیڈنگ تھیندی ہے، اوندے نال پاݨی دا ضیاع تھی ویندے۔ تے ساݙی مطلب ہے حکومت وقت کوں اے گزارش ہوسی کہ ساݙا جیڑھا مطلب ہے بجلی ہے پوری، او مطلب ہے یک مشت کر کریں تے ساکوں ݙتی ونڄے۔ جیڑھی لوڈ شیڈنگ ہے اونکوں مقصد ہے کٹھا کر کریں تے اگر کیتا ونڄے تے اوندے نال اے زرعی پیداوار وی ودھ ویسی تے اساݙا مطلب ہے جیڑھا ہے نقصان وی مطلب ہے گھٹ تھیسی زمینداریں دا۔ اے کلھا میݙا مطلب ہے ہک فرد دا مسئلہ کائنی، اساݙے مطلب ہے جتنا وی ٹیوب ویل مالکان ہن سارے مطلب ہے اساں باقاعدگی نال بل وی ادا کریندوں گورنمنٹ کوں، تے ایہا گزارش کریسوں کہ ساکوں بجلی جیڑھی ہے او کٹھی کر تے ݙیوے تاکہ ساݙے فصلات جیڑھا ہے او مطلب ہے ٹھیک ٹھاک مطلب ہے پکن تے زمینداریں کوں کجھ اوندے وچ بچت وی حاصل تھیوے تے نال او مطلب ہے اپݨا پیداوار وی اچھی حاصل کر سڳن۔ نال نال ٻیا مطلب ہے مسئلہ ہے ساݙا مطلب ہے پاݨی دا۔ ٹیوب ویل مطلب ہے جیڑھا ہے نا او ٹربائن لڳی ہوئی ہے، لیکن حالے تک مقصد ہے اتھاں پاݨی پیوݨ واسطے جیڑھا ہے او آئے روز مطلب ہے خراب تھی ویندی ہے، کیونکہ بجلی دے بل مطلب ہے ادا نہیں کریندے۔ کوئی آہدن مطلب ہے ایندا تعلق ضلع کونسل نال ہے، ضلع کونسل والے آہدن ایندا تعلق میونسپل کمیٹی نال ہے۔ تے بعض دفعہ مطلب ہے او بل ادا نہ تھیوݨ دی وجہ نال لوگ جیڑھا ہے پاݨی دی مطلب ہے ایں کولوں محروم تھی ویندن۔ اور تہاکوں پتہ ہے کہ پاݨی دے بغیر مطلب ہے کوئی ٻیا اوندا مطلب ہے متبادل حل کوئی نہیں اتھاں۔ تے ایں واسطے مطلب ہے ساݙی گزارش ہوسی کہ اے مطلب ہے ارباب اختیار تک پہنچائی ونڄے ساݙی ڳالھ، تاکہ اے قصبے دے لوگ جیڑھے ہن ایں مطلب ہے مشکل کنوں مطلب ہے انہاں کوں کوئی آسانی مل سڳے۔ تے ٻئے وی مطلب ہے چھوٹے موٹے مطلب ہے مسائل ہن، لیکن اساں مطلب ہے انہاں کوں اجاگر کرݨ دی مطلب ہے جیڑھا ہے او ہائی لائٹ کریسوں تاکہ مطلب ہے اے ارباب اختیار تک پہنچ ونڄے اور اوندا بروقت ازالہ کیتا ونڄے۔ سرائیکی جیڑھا اے ٹی وی چینل ہے، اساں انہاں دے مطلب ہے جیڑھے انتظامیہ ہے، اساں انہاں دے ٻہوں مشکور ہوں۔ اے سرائیکی چینل جیڑھا ہے پہلی دفعہ جام پور اچ کم کریندا پئے، اساں انہاں کوں مبارکباد پیش کریندوں کہ اے ساݙے علاقے وچ اچھا کم کریسن، انشاءاللہ ساݙے مطلب ہے آواز اجاگر کریسن۔ نالے اساں مطلب ہے اپݨے چیف منسٹر مطلب ہے وزیر اعلیٰ پنجاب کوں اے ریکویسٹ کریسوں کہ او ساݙے ایں علاقے دے مسائل کولوں واقف ہن، آپ وی او ٹرائبل ایریا نال تعلق رکھیندن۔ اساں انہاں کوں وی اے گزارش کریسوں ساݙے اے جیڑھے مسائل ہن سرائیکستان ٹی وی دے حوالے، ٹی وی چینل دے حوالے نال اے ساݙے مطلب ہے ارباب اختیار تک پہنچائے ونڄن، اور اساں اے پر امید ہوں کہ ایں چینل کوں اللہ تعالیٰ کامیابی و کامرانی ݙیوے اور اساݙے مطلب ہے مسائل جیڑھا ہے انہیں دے حوالے نال اڳوں تے ارباب اختیار تک پہنچدے رہون۔ Thank you very much.